بھائی السلام علیکم، میں عمران بچاں۔ ساݙا ترک دے وچ کین علی بھٹے دا رولا کونی۔ جیڑھی فائرنگ تھیندی پئی ہے یا جیڑھا ساݙے نال وادھا گھاٹا تھیندا پئے یا اساں کریندے پئے ہاں ترک دے وچ مدنی انہاں نال، او ساݙا بھٹے دا رولا انہاں نال کونی، ساݙے مخالفاں کوں سپورٹ کریندا ہے۔ ترک دے وچ ساݙے مخالف ہن، ݙو ترے قوماں نال ساݙی مخالفت ہے۔ قوم دی، قوم لیول تے او مقصد ہے، اس کوں سپورٹ کریندے ساݙے مخالفاں کوں۔ اساں اس کوں ہک ݙو دفعہ منع کیتے، لیکن اے نہیں رہیا۔ اس وجہ توں اساں اس کوں مقصد ہے تنگ کریندے پئے ہاں۔ ساکوں پیسے دی اے ڳالھ کونی کہ کوئی کمی، لیکن ماشاءاللہ اللہ پاک سب کجھ ݙتا ہویا ساکوں۔ تے اے ویسے ساݙے نال سیاست لیول تے تھیندی پئی، سیاسی لیول تے ڳلاں تھیندیاں پئیاں، مقصد ہے میڈیا تے۔ تے برائے مہربانی، اے غلط بیان ہن، غلط بیانی کریندے پئن میڈیا تے۔ تے تہاݙی مہربانی ہوسی، ڈی پی او صاحب دی مہربانی، ایس ایچ او صاحب دی مہربانی کہ ساݙے نال زیادتی نہ کیتی ونڄے۔ مقصد انصاف ساکوں چاہیدا ہے، لیکن ساݙا بھٹے دا کوئی رولا انہاں نال کونی۔ اے مخالفاں نال رل کے مقصد اے ڳلاں کریندا پئے۔ ٹھیک ہے جی، مہربانی۔